Jaartiidha beeki. Warri kitaabaa warri isin jennaan jaartii beeki. Warri hin ta'e sun diriirtuudha ogus hin jaan jaartiin ta'e qoytu jechuudha. Warri hin ta'e sun jalloodha hajii yoo jaan jaartiin taane jechuudha beeki. Har'a abbaan kan kee nama jabaa akka Nabii Ibraahim san yoo ta'e, nama diiniif akkasii yaadu yoo ta'e, irrina diin kan arku yoo ta'e, irrina diin ka beeku yoo ta'e, diiniif kan laalatu yoo ta'e, hiiki yoo siin jennu meeqta jedhu. Hattaa yakuuna abuuka misla Umara jeen namicha. Hamma abbaan kee akka Umar ta'utti ni hin jeene bar. Eegaa Umariis nama diiniif yaadu. Irrina diin yogguu jaartii irratti arkan. Baalagummaa siifaa hoggutti arkan. Hiiki yoo gurbaan ja'an haa hiiku. Ka irrina immoo diinitti itti hin arkin, baalagummaa katti hin arkin, xabi'uma biraarraa jibbuudhaaf haadha abbaan kee hiiki yoo siin ja'an hin hiikin jee. Dhiibbaa irra gaggeessan hogguusi. Eegaa dhiibbaa irra gaggeessuun kaa gurraachoomina foolaa faa laalanii, wayee gabaabina faa laalanii, wayi taatee laalanii hiiki yoo ja'an hin hiikin. Irrina diin yoo qabaatte, baalagummaa yoo qabaatte, baxaraanummaa yoo qabaatte, waan hammeenya hamaa yoo qabaatte malee. Haaya. Yoo isin tara hima murtu taate. Ee tara hima murtu taate faa malee. Falammaa Tahaaduun deemtu yoo taate. Tahaaduun deemtu yoo taate hiiki yoo siin jedhan ni hiikta. Tahaadaan deemtu yoo taate hiiki siin jedhanuu ni hiikta. Tan nama olii hiitu. Takka nama olii hiiti, takka nama addaa murti. Haaya. فلما جاء إسماعيل Ismaa'iliin hoggaa dhufe. قال Qaala ni jee. هل أتاكم من أحد؟ Namni tokkolleen isinit dhufee har'a. قالت نعم. Ee dhufeetteeni. أتانا شيخ حسن. Ataanaa nu dhufe sheekun jaarsa tokko dhufee. الهيئة. Hasanul hay'ati qabifti isaa bareedduu tokko dhufe. Jaarsa gogaa tokko dhufeetteen harree. Shuruf kaafuur abbaa isaa beeke je. Shuruf kumaani beeke. Rabbiin kan nabiyyootaa mi olii jaasa. Ayi afuuruma abbaa shuruf kuma abbaa isaa dhagee. Eenyu? Ismaa'il. Ee Rabbiin godhe kan. وأثنت عليه. وأثنت عليه فارورة الدبيفته. فسألني عنك. فسألني عنك سر وأثنت عليه نفر جارس دس جو تو كته فارست. فسألني عنك سر نغافته. فأخبرته. فأخبرتني نديسيفي. فسألني. وسألني نغافته. كيف عيشنا؟ أكاتا جروت نيارا نغافته. فأخبرته. فأخبرتني نديسيفي. أنا بخير بلو جرا. قال. جه. فأوصاك بشيء. واسد دامي دوبا. قالت نعم. ندامي. يقرأ عليك السلام. سلام تسر كرا. ويأمرك. سيأججا. أن تثبت عتبة بابك. وري ولاتي خديفة سيأججتين. قال. قال نجي. ذاك أبي. برسنا باخية. وأنت العتبة. وأنت العتبة وري اللنسي برجيني. أمرني أن أمسكك. أكان سيدي فردنا أججينه. ثم لك. وبتجينا تولي. Goota utubaan si 77 jaansuni. Ayyee amaranii na ajajan umsika qiranii sidii fadhutti. ثم لبث عنهم. Duuba isaan irraa ture Ibraahimiin. ما شاء الله. Waan Rabbiin fedhe ture. ثم جاء بعد ذلك. Achi boodaa dhufe. وإسماعيل. Haala Ismaa'iliin. يبري نبلا له. وإسماعيل haala Ismaa'iliin يبري qoratu نبلا له xiyya isaa tokko haala qoruun akkana taa'ee xiyya qorata. تحت دوحة. دنبي جلت مخ قدوا سن جلت قريبا من زمزم. زمزم الدو خطات جلت اي واقر هبر. فلما وين الولوتنا قرتها. نايا. فلما رآه. دوغو ابا سارك. قام إليه. قام إليه كما سانخ. فصنع. دلقه. كما يصنع الوالد بالولد. كما يصنع الوالد وكاد أبان دلقا بالولد المت. والولد بالوالد. أكا علمي هذا في أبد دلقو ولد دلقا جتشو معانقا والقراني فيما نقا والإنجان جتشو. قال. جي. يا إسماعيل. إسماعيل. إن الله أمرني بأمر. ربي ناجج بأمر ويت ناجج. قال. جي. فاصنع ما أمرك ربك. وربي كتسي أجج دلق خاتوبة جي يابا. قال. جي. وتعينني. ناف غرغارتا. قال. جي. وأعينك. سيفين غرغار. قال. جي. فإن الله أمرني. ربي ناجج. أن أبني بيتا ها هنا. أسم نجار ناجج. وأشار. أشارني شارع. إلى أكمة. إلى أكمة غرت اللو تكاتني شارع. إلى أكمة مرتفعة. تلو الفرم توتات تكتي شارع. على ما حولها. ومقاسرة الفرم توتات. فعند ذلك. بكسنت رفع. رفع القواعد. بورو الفرن. من البيت. بيت الرابور الفرن. فجعل إسماعيل. إسماعيل النسين. يأتي بالحجارة. دغان دفسين. وإبراهيم يبني. إبراهيم أمون جار. حتى إذا ارتفع البناء. حتى إذا ارتفع البناء. أما توقو جارميني والفورمي. جاء ندفه. بهذا الحجر. دقا خنان دفه إسماعيلين. فوضعه له. دقا مقام إبراهيم جن سني قام فوضعه له خايفي. فقام عليه. فقام عليه جتون الردابة دوبابان ساجي. وهو يبني. حال جارون الردابة. وإسماعيل. حال إسماعيلين. يناوله الحجارة. دقا إسا خكا ننجتشو. وهما يقولان. حال إسا لمان جانين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم. ربنا تقبل منا إنك أنت السميع العليم. ربنا تقبل منا إنك أنت السميع العليم. على جانين سلمه. وفي رواية كتي أن إبراهيم خرج بإسماعيل. إسماعيل نبي. وأم إسماعيل. إفيار إسماعيل نبي. معهم شنة. إسان وجه غربن خجرو. فيها ماء. مشان تقيس جرجي. فجعلت أم إسماعيل. هاتي إسماعيل سنت. تشرب من الشنة. غربة سن رارو سنت. فيدر لبنها. أنا سن دنگلا. على سبيها. متأثر دنگلا. حتى قدم مكة. أما مكة رفت. فودعها. فودعني خاي. تحت دوحة. دنبي تكجل خاي. ثم رجع إبراهيم ديبي. إلى أهله. جمهور رسا ديبي غرشام. المغاي. إيه. فاتبعته. مكة على مخاي ديمي. فاتبعته أم إسماعيل. هات إسماعيل جل ديمت. حتى لما بلغوا. همتو وقاقهن. كداء. كداء بكجان وقوقه. نادته من ورائه. نادته تللبد من ورائه سبودا تللبد. يا إبراهيم. إبراهيم. إلى من تتركنا. لين نريفته ديمت. قال نجي. إلى الله. ربي تنسنديس. قالت. جت. رضيت بالله. رضيت بالله ربا جت. رضيت بالله. ها رب رب ما جالت ديته. فرجعتني ديبته. وجعلت تشرب. دغسنت. من الشنة. تربت را دغسنت. ويدر لبنها. انا سين دنگلا. على صبيها. مجاسر دنگلا نجوبتيف. حتى لما فني الماء. مشان يقدمن. قالت نيت. لو ذهبت صنديمي. فنذرت. لا ليت. لعلي أحس أحدا. لعلي في يد أحس أحدا. نما تكو خنين أركون في يدا. قال. جي. فذهبت ديمت. فصعدت الصفا. صفا والكرت. فنذرت. نلالالت. ونذرت. لالالت. هل تحس أحدا. نم تكونين أركاتي لالالت. فلم تحس أحدا. نم تكو وانقر دوبا. فلما بلغت الوادي يجون دوغا خيسة وقوغيسة. سعد يجون نفيدي. أم بكا دوغا خانا خيسة نفيدي. لا لقوغا رخان الكرت سودا ديمتي. وقوغا بوتي نفيدي خيا دوغا خيسة. وأتت المروة. مروة دفته. وفعلت ذلك. في قوخنا دليته. أشواطا. ترى تربة دليته يجون. ثم قالت. فيجي تشدو دليته يجون تربة. آية. ثم قالت. إيغاسينيت. لو ذهبت. وصون ديمي. فنظرت. لا ليجت. ما فعل الصبي. وهم جانك يتجرو لا له اتخرم جادي. فذهبت ديمت. ونذرت. نلالت. فإذا هو على حاله. مجانا كاتو مسات جرخنو. كأنه يشنغ للموت. كأنه ينشق كوان خغرسوت للموت دعاء فكوان خغرسوت ومجان. فلم تقرها نفسها. لبون سوادة سنجنة. فقالت. جت. لو ذهبت. وصون ديمي. فنظرت. لالي. لعلي أحس أحدا. نمتك خلين أركون في هذا. فذهبت ندمت. فصعدت الصفا. صفا وكرت. فنظرت ونذرت. لالالت. فلم تحس أحدا. نمتك وانقر. حتى أتمت سبعا. تربا مقوتت. ثم قالت. جت. لو ذهبت فنظرت. وصون ديمي فنظرت. لاله جت. ما فعل. وهم جانك جدلك وصول لالت. فإذا هي بصوت. وقاقنا سقليتك دقيس. فقالت. جت. أغث درمت أنا ما سقلي سادقي درمت. إن كان عندك خير. يوسف الدرمتون جرات درمت هي. فإذا جبريل صلى الله عليه وسلم. وقاقنا جبريل أغرت. فقال بعقبه. فقال الندري بعقبه ربسات الندري جتشو. بعقبه هكذا. ربسات كانت درجة خو. وغمز.